کراچی ءَ منگوپیر ءِ زالبول ءَ وتی 3 سالی چکے چہ فلیٹ ءِ بیلکنی ءَ جہل ءَ دور داتگ ءُ وتا ہم چہ بیلکنی ءَ دور داتگ۔ مات ءُ چک دوئیں بیران بوتگ اَنت۔ سندھ ءَ اے سال ءَ 1,74,000 چک ٹائیفائیڈ ءِ نادراہی ءَ گور ءَ جتگ اَنت ءُ چہ اشاں 15 چک بیران بوتگ۔ محکمہ سندھ ءِ جان سلامتی ءِ محکمہ ءِ ردا چہ درستاں گیشتر چک ضلع نوشہرہ فیروز ءَ متاثر بوتگ ءُ 33,000 چک ٹائیفائیڈ ءِ نادراہ بوتگ اَنت۔ ڈیرہ اسماعیل خان ءَ ڈیرہ پولیس ءَ کلاچی ءِ ہند ءَ ناشرکارانی ہلاف ءَ انٹیلیجنس بیسڈ آپریشن، تحریک طالبان پاکستان گینڈا پور گروپ ءِ نامی کمانڈرے جنگ بوتگ۔ گوستگیں روچ ءَ لہتیں پولیس اہلکار ٹارگٹ کلنگ ءِ نشانگ جوڑ کنگ بوتگ اَنت ءُ ٹی ٹی پی ءَ ایشی ءِ ذمہ واری ہم قبول کتگ۔ لاہور ءَ ہوار پنجاب ءِ میدانی ہند ءَ ترندیں مج ءُ تامر ءِ آماچ اِنت، چہ اے سبب ءَ موٹر ویز چہ بازیں جاہ ءَ بند کنگ بوتگ ءُ بازیں شہرانی فلائٹ شیڈیول ہم متاثر بوتگ اَنت۔ پنجاب ءَ مج ءُ تامر ءِ سبب ءَ بازیں ٹریفک ویلے ہم بوتگ ءُ اے ویل ءَ پنچ مردم بیران ءُ ہشت ٹپی بوتگ اَنت۔ خانیوال ءَ پنجاب اسمبلی ءِ سیٹ پی پی 206 ءِ ضمنی گچین کاری ءِ غیر سرکاری ءُ غیر حتمی نتیجہ ءِ ردا نون لیگ ءِ امیدوار رانا محمد سلیم ءَ 47,649 ووٹ گپتگ ءُ سوبمند بوتگ۔ پاکستان تحریک انصاف ءِ امیدوار نورین نشاط ءَ 34,030 ووٹاں گوں دومی نمبر ءُ پاکستان پیپلز پارٹی ءِ امیدوار میر واسک 15,059 ووٹاں گوں سیمی نمبر اتکگ۔ ترکی ءَ غیر معیاری شراب ءِ ورگ ءَ 25 مردم بیران بوتگ ءُ چہ اشاں ہفت مردم استنبول ءَ بیران بوتگ۔ ترکی پولیس ءَ 30,000 لیٹر شراب ءُ جعلی ءُ غیر قانونی شراب ضبط کتگ۔ کراچی ءِ کروگر ءِ ہند کوئٹہ ءَ سارتیں گواتانی آماچ، محکمہ موسمیات ءِ ردا کراچی ءِ کم ءَ چہ کم درجہ حرارت 11 ڈگری بوتگ۔ دومی نیمگ ءَ کراچی ءَ گیس نہ بوہگ ءِ سبب ءَ مہلوک تکانسر اِنت، گیشتریں مہلوک ءَ سارتیں بیگاہ ءَ وتی لوگاں نظر کتگ اَنت۔